Good morning, my students. Nice to meet you again for the second meeting for our course, Face to Face. All right, last lecture, we began talking about unit number 2, which is entitled, can you remind me of the title that we talked yesterday or last meeting? Give me the title of unit number 2, please. Beginnings. Right. All right. The title was Beginnings. And we have a subtitle. We have a subtitle starting small, and we have you can look at the box on the right. في الصندوق على الطرف على اليمين كان موجود عندي irregular. انت المفروض انت يا عم بكالوريوس، مش انت بكالوريوس ولا دبلوم؟ انا كنت بكالوريوس تحولت دبلوم مسلوك واداره منتجات. خلص تحولت معك. اذا معك الكلام انت دبلوم، خذي تبعي في الكتاب اللي معايا عشان تجيبي واحد مطرح بتبدلي او تبيعي لبنت من البنات وبتجيبي هذا المساق اسمه اللي معانا فيس تو فيس، صح؟ اول رايت. Beginnings, starting small, and we have what? Sorry, starting small. We have how fast food began. We began discussing some irregular verbs. Right, which of course related to بتتعلق بمين؟ بالباست سيمبل، بالماضي البسيط، right؟ اللي هو عبارة عن second form of the verb، التصريف الثاني من الverb، صح؟ وبدأنا talking about اللي هو the reading، the first reading passage، النص الأول للقطعة الأولى اللي هو the man behind KFC، right؟ The man behind KFC. Right? بدأنا نعالج موضوع اللي هو الريدنج تبعت اللي هو الـ how fast food began، صح؟ تمام؟ وأخذنا the man behind KFC and we covered، خلصناها القطعة، صح؟ تمام؟ And we answered the questions وأجبنا على الأسئلة اللي بالأسفل، right؟ صح؟ طيب عليكم السلام. عليكم السلام. So I'm gonna ask you some questions to check عشان أعمل checking to your understanding. Who is the man behind KFC? Who is the man? His name, can you? Yes, Harland Sanders. So Harland Sanders was the man behind KFC. Who can say the name again, please? Harland Sanders was the man behind KFC. All right. And we have, of course, read about his story. How was his childhood? كيف كانت طفولته, right? Yes, his childhood was sad, right? It was unhappy. Can you tell me why was his childhood unhappy? His father died when he was only 6 years, right? And his mother needed to find work, right? احتاجت إنها تلاقي عمل.
and Sanders, Harland Sanders, stayed at home, مكث في البيت عشان to look after his younger brother and sister. So Harland had one brother and one sister, right? And also we saw how many years it took him, كم سنة أخذت منه to develop his recipe. كم سنة استغرقت منه كي يطور من اللي هو وجبته لل nine years. It took him 9 years. And do you still remember at what age did he die? At what age, how old was Harland when he died? How old was he? كم كان عمره when he died? 90. كان عمره 90 عام, صح؟ Right? Okay. الآن let's move to page 11. To page 13. نروح لصفحة 13. Open your box, page please 13. صفحة 13. We have here on the left. في عندكم on the left here موجود اللي هو revision, مراجعة للباست سيمبل. Right? في عندنا مراجعة revision for the past simple, مراجعة على الماضي مين؟ البسيط. And if you want to consult, إذا بدك ترجعي, في موجود في عندي check. في عندي check in page 121. في page 121. So go please to page 121. نروح لبيج 121. Please go. Yes. Here we have what? We have past simple, right? في عندي past simple يا بنات. متابعين معايا؟ شايفينهم؟ في عندي past simple. And we have here, we use the past simple to talk about the past, right? We know when these things happened. When يعني نحن نعرف وقت ايش هذه الأشياء بدأت. وعرفنا all verbs except be, كل الأفعال اللي ما عدا be طبعا إلها اللي هو regular verbs, spelling rule. في عندي examples, في عندي الexamples اللي على الطرف, حطوا عليها تك يا بنات, حطوا عليها صح. وين كتبكم يا بنات؟ وين كتبكم؟ كيف كتبوا معايا؟ انتوا جداد يا عم ولا اعتاق؟ اعتاق. وين الكتب تبعاتكم؟ انتوا يا بنات, انتوا يا عم, انتوا جداد مش جداد يا عم, صح؟ طب وقتش ومش جديدة, تبعت معي, اجت معي المرة اللي فاتت. بنفعش بنات, كيف تشيكوا معايا, تحطوا تتبعوا معايا, بزبطش. لازم نجيب الكتاب, تمام؟ ان شاء الله ضروري يا بنات. بنفعش البكالوريوس مساق مختلف عن ان الدبلوم. الدبلوم مساق واحد, البكالوريوس بنات مساقين, انجليش 1 وانجليش 2, بس الدبلوم مساق واحد وخلاص, تمام؟ فبزبط ايه في صفحة 121 يا بنات. شايفين الآن إيه؟ شايفينه تحت؟ مبين من تحت يا بنات, صح؟ اللي هو في عندي الباست سيمبل هذا بنات, في طبعاً اللي هو هذا جرامر ريفرنس, مرجع برجع إله, بعوزه لما أعمل ريفيجن للباست سيمبل بروح برجع له. أنا عملت إله اللي هو ريفيجن, عملنا له مراجعة وعملنا له إكسبلانيشن, شرحناه. فأنت مطلوب منك لما بدك تعزيه بدي أروح أرجع له هان, صح؟ تمام؟ بنرجع صح على الباس سيمبل, على الشرح اللي في الآخر على الباس سيمبل. وطبعا هنا أنا في عندي موجود عندي النيجاتيف, كيف أعمله نيجاتيف, مظبوط يا بنات؟ كيف أعمله نفي؟ وهي الفيرب المساعد, وموجود عندي في الطرف في عندي كلمة أوكزيلري اللي في النص, شايفينها؟ هذا الأوكزيلري means helping verb, فعل مساعد, هي فعل مساعد. هي جبنا didn't اللي هو بشكل مختصر in short, وإن طبعا اللي هو in long, short و long, مطول أو كامل أو full. وموجودة didn't, وفي عندي did not, ورجعنا الفيرب للإنفينيتيف للمصدر, صح؟ وعندي اللي هو طبعا تكملة الجملة. وكمان في عندي في الطرف هنا اللي هو عندي the questions, كيف نعمل سؤال في الصفحة الثانية في the opposite, في الطرف الثاني في البيج الثاني في عندي the question, سألين بديد مظبوط ولا أبنات؟ شايفينها؟
when did او لما بدي اسال بديد طبعا السؤال بيكون اللي هو yes no a question right تمام حاضر. وفي في الاخر يا بنات حطوا على verb to be شايفينه اللي بعديها verb to be له شغل لحاله صح. اوكي الان I'm going to ask you to give me a sentence. Can you give me a sentence, please? ممكن تعطوني جملة فيها الباس سيمبل؟ Use, استخدموا لي a drink in the باس سيمبل. Can you use drink in the باس سيمبل? Use it. Give me a sentence first. أعطوني جملة في الأول. وظفوها في جملة. Drink عشان اللي هو نستخدم الباست من drink. What is the past of a drink? A drank. A drink, a drank, a drunk. Who can use it in a sentence? For example, he coffee yesterday. Right? He drank. Yes. Please. He drank. He drank. هذا الباست of a drink. Right? هذا التصريف الثاني من مين يا بنات؟ من drink لأن احنا نتكلم عن الباست عايزين تصريف to صح؟ التصريف الثاني يا بنات منفع نقول he drink وأكون قصد فيها yesterday الجملة؟ Yes. Please. Say it again. Yesterday. هذه positive. موجبة ولا negative. هذه بوزيتيف نعملها بنات نيجاتيف هذه الجملة هاي الجملة هاي هي درانك يستر دي يس بليز بليز اجين هي ديدنت Yes, he didn't drink. And we call this, بنسميه بنات إيش؟ Infinitive. المصدر الفعل الأصلي, right? بنفع واحدة تقول لي he didn't drink. No, we should put the verb in the first form, in the infinitive. لازم نخلي في مين في التصريف مين بنات الأول. He didn't drink yesterday. Who can make a question? Who can make a question here? Yes. Did he drink coffee yesterday? Question mark. If the answer is yes, how can we answer you? Yes, he did. If it is no, yes, he did. No, he didn't. Thank you. This question is called yes-no question. This question, the type of this question is yes-no, right? بنسميه yes-no. لكن في we have other types of a question. WH question. Yes, who can give me a question and the answer? Is yesterday. تكون yesterday. نسأل عن yesterday. Yes. When? Dead. Yes. When did he drink coffee? And if we want to ask about coffee. Can you ask a question and the answer is what? Bravo. Yes. What did he drink yesterday? The answer what is coffee. But here when the answer is yesterday. So we have here yes no question and WH question.
And we have a verb. في عندي يا بنات verb اللي هو في التصريف الثاني من الأفعال اللي هي بنسميها finite، من الأفعال اللي بتاخد تصريفات أو بتاخد تصريف، تمام؟ لكن sometimes we have verbs from verb to be. عندي أفعال بكون verb من أفعال verb to be، تمام؟ بدي أستخدم verb من أفعال be، حيكون في عندي في الباست مين يا بنات؟ في عندي was ومين؟ أو مين؟ أو where. بدي تستخدمي له example، مثال على was. نقول على سبيل المثال أنا ولدت في عام كذا، إيش بقول؟ I was born. I was born in 2004 or 2003, right? Yeah. Where is the verb here? Was. Yes. Do we need an auxiliary? هذا بنات بنسميه هذا في المربع اللي ورجته لكم توي بنات ورا بيسموه هذا فعل مساعد helping means helping. هذا فعل مساعد اصلا مساعد. احنا توي لما كنا بنجيب فعل من الافعال العاديه كنا بنجيب له did، مزبوط؟ الان موجود was جاهز، هذا مريح، مزبوط؟ تمام ولا لا؟ لما بدي اسال سؤال حجيب له did ولا اسال فيه او انفي؟ بدي اعملها نيجاتيف هذه فيرست، ننفيها بنات. يس ايوه سمعيني صوتك يا عمو، انفي لي هذه الجمله. I was born in 2004. I wasn't، هي في فعل على طول نت يا بنات. Was aware negated by adding not، بس بنضيف not. Was not، were not، صح؟ اذا ايش بتصير يا بنات في النيجاتيف هذه؟ I wasn't. بدي اعمل كويستشن يا بنات ويكون بيس نو كويستشن، بدنا نعكس الواز طبعا، مزبوط؟ واز بس عاد واز يو الاي بتحول ليو. طب واذا حولنا الاي ليو ايش بصير الواز؟ بنحولها لمين؟ لاختها. ايش بصير؟ وير. ايوه كده صح يا بنات. اذا بدي احول الاي الى يو حضطر احول الواز الى اختها عشان تزبط معها. مين اللي بياخذوا اصلا الواز؟ الهي والشي والات والاي، هي الحاله الوحيده دير بالكم يا بنات اللي تعاني الوحيدة اللي بتاخد ال زي ما هي، برافو عليك. مع ام واز وار، ما هي بتاخد ام في فيرب تو بي، بس واز وير هي الحالة الوحيدة اللي بتتحول لواز. لا هو بتتحول ليو صح، وحولنا الواز لمين؟ لاختها اللي هي ايه؟ بتش بتاخد لا الان ما تخربطوش، اذا كانت في الماضي الاي بتاخذ واز، في الحاضر ما هم ثلاثه ام واز وار، فالاي مخصصه للام، اي ام صح، في الماضي اي واز. وير يو ان، اذا الاجابه بنعم يا بنات ايش بتصير؟ يس اي، بنرجع الاي لمين؟ ايش اصلها؟ اللي هو اي، وطبعا الوير حصير ايش؟ واز. يس اي واز، نو اي وازنت. طب اذا بدي اسال يا عم عشان في اصلا في الجمله اصلا كان في الجمله واز مريح، هذا فيرب مساعد، فعل مساعد من الافعال المساعده، فيرب تو بي وفيرب تو دو وفيرب تو هاف، صح؟ بس هذا نستخدمهم لو في الباس سيمبل. في الباس سيمبل بنستخدمهم، ليش؟ لما اكون انا عايزهم، لما تقول انا ولدت وانا كنت مولود او انا كنت في غزه الصبح، ايش بتقولي؟ ايش الفيرب البديل عن يكون؟ فيرب من افعال بي. ايش حتقولي لو كنت بدك تقولي انا كنت في غزه الصبح؟ ايش بتقولي؟ اي واز ان وين؟ يعني مش بس لا، اذا كان موجود واز او وير خلاص مريح، بقربش من ديد، اوعك تقربوا منه. ديد بس بنستخدمه لما يكون الفيرب في التصريف الثاني، لما يكون الفيرب في التصريف الثاني وبدي انفيه او بدي اسال سؤال، هي اللي بقرب منه. فعل موجود بقربش من واز وير، فعل واز او وير موجود في الجمله مريح. في الجمله صح، ساعتها بعوزش له من فيرب تو دو، بجيبش لد، لو مش موجوده بضطر اجيب له على حسب ديد، على حسب الماضي. لو كان في الحاضر بجيب اخوهم دو او داز، بس انا شغله على التصريف مين؟ الثاني الباست، صح؟ فهجيب اللي هو التصريف اللي مين بناسبه ديد. يعني لما يكون الفعل لحاله
نعم. يعني لو كانت بليد بتجيبي واز ولا وير ولا بتجيبي ديد لهم؟ ديد. لو كانت روت برضو فعل موجود، لو كانت وير في الجملة بستخدم واز أو وير طبعا حسب السؤال. موجودة واز بستخدم واز، في موجودة وير بستخدم وير. هاي الشغل، هاي يا بنات الملاحظة اللي بتخص verb to be. إذا كان موجود verb to be معنات الكلام هذه الجملة سيف، آمنة، مريحة. Do we need help من do؟ بدنا من do؟ No we don't. بنعوزش مساعدة من do. Do مش عايزينها، مش عايزين لا do ولا does ولا did. في عندي was أو where قوي، هذا الverb من الأفعال المساعدة القوية، ما هو helping أو auxiliary، فعل مساعد جاهز مريح. مزبوط؟ بدكم عايزين حاجة فيها بنات هذه؟ الآن لو بدي أسأل بنات بأقول متى في 2004، إيش المفتاح اللي بسأل فيه؟ when. حسأل عن 2004 2004 بسأل when. لا هاو حقول وين او متى ولد، حنقول وين وير يو بورن. وين وير يو بورن الاجابه ان 2004 صح. متى ولدت في 2004؟ يس. وين وير يس وين وير يو وين وير يو بورن حتقولي يس حتقولي اي إجابة كاملة حتقولي I was born in 2004. Yes. تمام. Write the past symbol of these regular verbs from the article about KFC. في عندي die شايفينه. Need, stay, learn, work, start, move, develop, decide, continue, visit, travel. Right. شفناه. Who is going to read? مين يقرأ لبنات the verbs, the regular verbs in the box? Yes. Yes. Speak up. علي صوتك. Stay. What does it mean stay? في stay. Stay يمكث أو يبقى. Stay. Stay. Yes. Continue. يستمر أو يواصل. Move. يتحرك. Yes. Give me the past symbol. اعطوني يا بنات الماضي من die. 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 موجودة الاي. We just add D. صح؟ طيب need. Needed. We add ED. Right. هذه الحالة. يا بنات. صح صحيح. عشان شوفوا كيف انتوا، عشانكم بدون كتب. انتوا بس بدكم تسجلوا حضور وحضور وخلص بنات. بدكم تفعلوا معايا. بكرة حسجل معك وعلى النشاط أشوف مين بتشتغل بتشتغل إيش بديش كده. مش بنات هاي هاي في المربع اللي تحت هذا، هذول بنات المربع الصغير هذا. ارجع تاني على الكتاب على صفحة على صفحة على طول صفحة تانية صفحة 13 بنات هاي هذا هي بنات هاي علمتوا بنات تبعتوا عليهم. So who can read and give me the Arabic meaning of each verb؟ Yes. شفتوه؟ Yes. Yes. Give me the second form. اعطيني الباست. اعطيني الباست على طول. Die died. Yes. Learned. Learned. في يا بنات learned وفي learned. لو فتحتوا عندكم آخر الكتاب go back ارجعوا لي على التصريفات يا بنات على الconjugations conjugations طلعوا لي على كلمة learn طلعوا لي في موجودة بنات بالاي دي هيا يا بنات learn خلاص امسحوا هذا بنات امسحوا تمام yes في اي دي وفي تي مظبوط يعني ممكن نقرأها تنتين بقبلها منكم الدالي learn learned أو learned صح؟ learned أو learned التنتين صحيحات مقبولات learn learned what does it mean learn؟ يتعلم. Can you put it in a sentence؟ بتقدر تحطوها في جملة يا بنات؟ انسي الآم خلاص مدام في verb يتعلم انسي الآم. انت لما بتستخدم الآم وكأنه انت بدك تقولي قاعدة بتعلم الآن مستمر. I learn English. لو بدي قال present بتقول I learn English at كذا. لكن تعلمت. ايش بتقولي؟ I learn English مثلا كذا كذا. اذا بتتكلم في الماضي بقول I learn.
في الحاضر بتقول اي ليرن، بديش ام ولا از ولا ار، خلاص ما في عندي فيرب جاهز. لكن لو انت بتقولي قاعده بتدرس بتعلم بتقولي اي ام ليرنينج، ساعتها بتنتقلي من زمن حاضر بسيط لزمن مستمر. واحنا بدناش مستمر، بنتكلم عن شيء عاديه، روتين عادي او فاكت عاديه. اي ليرن انجلش، يس اي ليرند، يس اي ليرند، ساعتها بجيب الماضي من ليرن بصير ليرن. اي ليرند انجلش يستردي، كوركت. اي ليرند انجلش او ليرند، في برضه بتي مقبوله يا بنات، تمام. يس ورك وركت، يس كومبليت بليز. ستارت ستارتد، موف، يس ديسايد، يس ديفلوب، ديسايد كونتينيود، visited travel. You have بنات بتاخد بالي من السبيلنج، من الاملة تبعها ومن الصوت تبع الفيرب لما اجيب منه الاي دي. اذا كان الفيرب ends بنتي بإي خلاص جاهز، بس we just added دي. if it is not، اذا لا مش منتي، if it doesn't end with اي بحط الاي دي، مظبوط تمام. اذا في عندي اللي هو died we need needed stayed، قلنا اللي هو travel. احيانا بنات اذا كان منتي بال واحده كونسونانت وقبليها متحرك وبدي احط اي كمان، بدي اعمل دبلينج، لا بدي اعمل دبلينج لحرف ال في الاخر، صح مزبوط تمام. اذا حطيتوا له عليه تيك صح، حطوا لي عليه صح. في عندي بنات روحوا لي على الباست تايم في اخر في بوتو في القاعة بنات، موجود في عندي vocabulary past time phrases تحت، عبارات تشير إلى الزمن، رايت right. شايفينهم بنات تحت في آخر الصفحة في القاع في الـ bottom at the bottom في البوكس. في عندي بنات عبارات زي ما أخذنا who can give me some of the time أو past time phrases، أعطوني عبارات زي ما أخذناهم، كلمات دالة بتدل على الباست بنات. yesterday yes one of the most famous words، احد الكلمات المشهوره التي بتدل على الماضي بنات، يسترداي، يس ان ذا باست، لاست واجو، واي تاريخ يديني في الباست بحط له، بس ما انساش البريبوزيشن المهم بنات تبع اللي هو التاريخ، ايش بحط قبل اللي هو اي تاريخ في ان رايت وانس، مره من المرات، برافو عليكم. خلينا ندسكاس، خلينا ندسكاس، خلينا نشوف هذول الموجودات هنا and we add ونضيفهم to our list، ونضيفهم للقائمة تاعتنا الموجودة عنا عن مين، عن الباست. yes in 1955 in the 60s. what does it mean 60s؟ في الستينات، برافو عليك. if it is في الخمسينات ايش بتصير بنات؟ in the ايش؟ in the 50s. yes 60s في الستينات. وي كول ذس بنات، بنسمي هذول بنات، مين تقول لي هذا عقد بنات العشر سنوات ايش بنقول عنه؟ في عندنا قرن 100 year وفي عندي اللي هو العشر سنوات. يو نو ذا، اكتب الكلمه وقول لي هذه عقد، قول لي والله اقول له عنها اللي هو قرن. كانتري شو اسمه قرن؟ ظبطيها بس شويه، ظبطيها شويه. سنش سنشري، كمان مرة بليز. سنشري سنشري هذه قرن، بتساوي 100 years صح؟ 100 عام. يس بليز سنشري، هذه يس ديكيد، اجين بليز ديكيد، يس ديكيد، هذه هاو ماني years؟ How many years? Yes, 10 years. فلما نقول in the 60s، لأنه حتقولي in 50s or 60s، حتقولي 1 و 2 و 3، حتعديها لغاية 9، بتصير 70s صح؟ 18 صح؟ إذا بتكون بتطلع من الستينات بتكون 10 سنوات يعني، 50s بتكون 51, 52, 53 لغاية 59 صح؟ بدنا نطلع 60s للستينات. لما يطلع رقم خلص صحيح. طيب يس يس what does it mean yesterday evening؟ يعني كان مساء امس،
وين كلمة مساء؟ Evening, right? Last. Last week, الأسبوع الماضي. الأسبوع الماضي. Before yesterday, اليوم اللي أول امبارح. How many days بيطلع كم يوم منات؟ يعني two days before. لما نقول the day before yesterday, yesterday امبارح. ونقول the day before yesterday بيطلع two days before أو ago صح؟ من يومين مضوا بيطلع يومين يعني. Yes. ago قبل قديش يا بنات؟ قبل. 8 سنين. هذه 88 اطلع فيها 80 يا بنات. 80 هذه كده 8 المفروض و18 18 و80 80 يعني هذه قبل قديش يا بنات 80 century yes century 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 yes last year yes yes هذه بنات a very important A very important box. مهم كتير. We employ بنوظفهم when we talk about the past. هذه لأنهم عبارات phrases. هذه عبارات وجمل تستخدم when we talk about the past. لما نستخدم نتكلم عن الباست بنعوزها. Who can employ? مين يستخدم لي use last week? تستخدمي last week. Last week in a sentence. مثلا سويت كذا كذا last week. كذا كذا last week. Yes. Yes. Yes, I went to البحر بحطوا له ايش اي اداه بنات اي اداه بحطوا للبحر ذا صح to the last week where is the verb here where is the verb went yes first ولا second Second, past. Regular or irregular? Irregular. التصريف الأول منه إيش يا بنات؟ Go. والتالي منه went, صح؟ والتالت إيش؟ Gone. برافو عليكم. تمام يا بنات. إذن هذه القائمة عايزينها. لما بنرجع يا بنات نروح نشوف في بعض النصائح لاستخدامها. وبكون في إشكاليات في استخدامها يا بنات. روحوا لي الآن موجود في 121 نرجع لصفحة 121 نشوف كيف يا بنات مستخدمة 121 نروح لصفحة 121 ونحط عليه يا بنات برضو تك عايزينه عشان لما نرجع البكرة للريفرنس نرجع نراجع بنراجع من هان بفيدني إذا هنحط يا بنات على بيج 121 حطوا لي على الباست تايم فريزز حطوا لي عليه تك لاحظوا حطوا لي دائرة كلمة واتس ذيس نمبر 1 Who can read the first one in bold? المغمقة. إيش هي يا بنات الأولى؟ Next. اللي بعديها. Below. إيش الكلمة الأولى؟ Ago. هيا حطوا خط تحت كلمة Ago. مغمقة يا بنات. Ago بس capital letter مضبوطة. شايفينها بنات؟ بس capital. Ago. صح؟ نتكلم عن شغلة صارت في الباست we use it with the past symbol بنستخدمها للباست كلمة ago normally وين بتكون قاعدة يا بنات وين بتكون قاعدة in the sentence استخدام ago وين بتكون normally placed where at the end of the sentence بتكون في آخر الجملة right صح شوفوا كيف الاستخدام yes complete please Yes, it means 6 months before now. Ago يعني منذ 6 شهور ago. يعني منذ 6 we got married. What does it mean married? متزوج. And what is the opposite of married? أعزب. Single. برافو عليك. Single. I'm single. بقول عن حالي. Yes. أنا بقول عن حالي. I am not. أنا بقول عن حالي إيش? I am married. أنت. I am single. أعزب. متزوج رايت طب خاطب يا بنات لا مارد متزوج engaged يا بنات جاي من كلمة engagement خطوبة رايت single engaged هذا ايه خاطب ولا ايش يا بنات
engaged خاطب جاي من كلمة مين؟ engagement right yes complete please yes two days ago is on the day before yesterday هذه حط كلمة تب يعني خد بالك هذه خد بالك من التب هذه يعني two the day ملاحظة the day before yesterday it means two days ago right طيب last حطوا خط please underline حط underline تحت last حطوا خط تحت last we use last to say that the day ممكن نستخدمها the day last بنستخدم كلمة اللي هو we أو مع اليوم أو الويك أو الأسبوع etc. وإلى آخره in the past that is nearest to now يعني هي في الماضي بس قريبة last يعني بس قريبة شوية إلنا nearest معنى تقريبا قريب من الآن يعني I saw Joe وقتيش last Friday مع الأيام يعني قال لك last إيش Friday يعني الجمعة مين الجمعة الماضية The Friday before now يعني الجمعة بس اللي قبل اللي قبل اللي فاتت يعني right يعني شرح هذا الشرح الإكسبلانيشن تبع هذا الشرح إنه معنات الكلام إنه هذه الجملة إنه The Friday before يعني الجمعة اللي فاتت كلمة لما نقولي last Friday معناتها The Friday before now تمام بدل ما تقولي لي في واحدة تكتب لي جملة بتقول لي على سبيل المثال أنا شفت صديقتي the Friday before now بتقول لي last Friday خلاص صحيح بتسد مظبوط بدل ما تقولي the Friday الترجمة لي the Friday before now بدل تلف اللفة هذه الطويلة بتقول last خلاص last Friday last week بقى خلاص بتسد طيب مع الأيام برضو كمان last May شهر May last May مع الأشهر كمان وكمان seasons مين seasons الفصول برافو عليك الفصول last إيش أي فصل summer الصيف yes last summer and in these phrases في عندي كلمة last night الليلة الماضية last week last weekend last month last year last century برافو عليكم تمام الحين نشوف التب دير بالكم في اللي بعديها هذه مهمة بنات ناخد بالنا we say last night but yesterday morning بنقولش last yesterday بزبطش ايه نعم صباح الامس افضل نقول ما نقولش last morning بتزبطش last morning ما دام بتقول last morning قولي yesterday morning yeah. بزبط معاك ما تقولي last morning لا yesterday بيجي مع مرنك والأيام الفترات هذه أما last night بس بيجي مع خلاص نعم last night براو عليكم أم الأيام last week last month last كذا بيمشي الحال مع كلمة yesterday last night بتيجي أما مع yesterday بزبطش تقولي معها اللي هو بزبطش معها last yesterday فبتستخدميها كلمة بتستخدم yesterday morning صح؟ زي هيك مع morning yesterday morning afternoon أو evening بنقولش طبعا last بنقول yesterday afternoon yesterday evening تمام؟ not last morning بزبطش مع last مع morning ولا afternoon last evening بزبطش هتضطر تستخدم مطرحها مين yesterday مزبوط؟ مطرح كلمة last أنا يعني وقال لك بكرة صحيحي correct صحيحي لي قال لي I saw my friend last morning إيش الخطأ فيها I saw my friend last morning last yesterday صح مزبوطش last yesterday morning مزبوط لو afternoon مغيرها afternoon أو evening برضو كلمة afternoon yesterday last لا صحيح أو yesterday تزبط معها تزبطش معها اللي هو last We don't use a preposition. We don't use حرف جر with last or yesterday. We don't use معهم حروف جر. زي كلمة شايفين بنات. بنقول last or yesterday. Last weekend. بنقولش not in last weekend. We don't use حرف جر مع in last weekend. خلاص last. Last بدون in. بنفع كمان نقول بنات في الأخير شايفين هالمشطوبة. نقول at yesterday. بزبطش at yesterday بدون yesterday evening. صح؟ كده تمام. We can use on بنستخدمها مع مين يا بنات؟
on اللي بعديها مع الديز مع الأيام. To mean last يعني ممكن نقول سابقا. I bought it on Friday. شريته on Friday. بتكون يعني أنت شريتيه مدام الماضي. I bought. لما استخدم لا كلمة هو بدي استخدم مع اللي هو on مش in. in مع الشهور ومع مع السنوات. on مع الأيام. تمام؟ فلو واحد قال لك I bought it on Friday بكون إيش قاصد on Friday؟ معناته كلام last Friday. لما تقولي أنا شريته on Friday يوم الجمعة بتكون قصدك إيش؟ بتكون last Friday. كيف عرفت إنه ماضي؟ عشان كلمة بوت مش بوت في الماضي؟ نعم نعم تمام صح on مظبوط. I bought it on Friday مظبوط. إذن مع الأيام اتفقنا on يعني معنات الكلام I bought in last Friday وكأنه المعنى بدل ما تقولي I bought it last Friday بتزبط معاكي on Friday مظبوط. شوفوا لي إن تزبط. بزبط تمام بس بنوع الواحد. شوفوا لي إن يا بنات إن we use in with years مع السنوات إن كذا and month وإيش كمان والشهور in July صح. We use نعم in we use in with decades مع العقود صح مع العقد بنقول in the 60s بس ما ننساش إنه في كلمة في كلمة ذا في النص. ما ينفعش واحد يقول لي in 60s ده صلحها وحط إيش في النص حرف الجر اللي هو حرف اللي هو ذا قال التعريف اللي هو ذا. إذا حنقول لو كذا بنقول in 60s إيش مفروض تكون in ذا تمام. وكمان الشهور السنوات centuries in the 19th بنفعش in نعم تمام. لكن كلمة night at night تمام. طيب هذا علمنا عليه بنات اتفقنا عليه قلنا في عنا بعض التيبس بعض النصائح لاستخدام ago ومين كمان وكلمة last وكلمة on وكلمة in تمام. هقول الشغلة واستخدموني الحرف الجر اللي معاها July and Monday on 1990 سنوات in صح in تمام سنين مع الـ years تمام. بنات روحوا لي الآن على do you want go back please go back نرجع تاني بنات do you want fries with that yes في نفس الكتاب من نرجع تاني على page 13 نرجع تاني الآن لنفس ما خلصنا من ال past time phrases right خلصنا من ال past time phrases مظبوط. last Friday خلاص أو بتشيلي last بتحطه on Friday بالسد نعم لا نعم صحيح. Do you want fries with that? Who is going to read the title? من تقرأ العنوان يا بنات كمان مرة. Yes please speak up. We have reading. Reading to entitled or titled do you with that do you want to fries with that question mark right what's the Arabic meaning of this title what's the Arabic meaning of that ايش ترجمته العربي يا بنات do you want to fries you know fries Fries what? It's a type, it's a kind of food, right? Yes, البطاطس المقلية. المقلية يا بنات. مقلي فراي. البطاطس المقلية. When you, for example, go to, what does it mean, مطعم? Restaurant. When you go to a restaurant, They can ask you, do you want fries with that? بدك معاه بيجيبوا لك فرايز مقلية معك مقالي هذه بنسميها اللي هو مين عسل المثال المقبلات عسل المثال رايت
starters. And we have here, look at this sign. شايفين الساين هذي؟ حرف what? حرف الام. And I'd like to ask you, what does this sign or what does this M stand for? على إيش بتعود؟ إيش لإيش؟ إيش اختصار لإيش؟ stand for what? McDonald's. McDonald's. هذه إحنا خدنا قبل الكنتاكي رايت أخدنا وجبة الكنتاكي السريعة الفاست فود تكلمنا عنها KFC مظبوط كنتاكي فرايد مين تشيكن. واليوم حنتكلم عن another restaurant مطعم آخر بيقدم وجبة تانية اللي هي مين بنات؟ ماكدونالدز. هيا So, what does this refer to? Stand for what? McDonald's. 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 All right. So, if we want to study this reading, I'd like first to introduce these two vocab. طلعوا لي على الكلمتين هذول البنات. What's this? What's this? Yes, ambitious. Ambitious. Yes. Yes. What does it mean in Arabic? Can you explain it in English? What's the explanation of this word? May I give you an explanation for it? A person, someone or someone who has plans for the future. And yes, طموح إنسان. Ambition, طموح. Ambitious, طموح. A person who has plans. هو بيخطط في عنده خطط for what? For the future, للمستقبل. شخص عنده خطط للمستقبل. So he is ambitious. And he wants to achieve or to get this ambition. So he is an ambitious person. شخص إيش ماله؟ طموح. You know the opposite of it. عارفين المعنى تبعها يا بنات؟ عكسها بحرفين يا بنات. حط تنتين واختاروا النيات اللي تزبط معها. أن ولا إن؟ النيات الأ. أن. Yes. أن. هيا. أن. هاي الصح. أن. أن. Ambitious. يعني إيش بطلع بنات؟ A person who doesn't know what to do in the future. And he doesn't want to improve. بدوش improve himself. بدوش يحسن من نفسه ولا يطور من نفسه. He wants to be stable. He doesn't want to change. He want to be stuck. Stuck خطوها. عالق in his comfort zone, right? في منطقة راحته. So he's an ambitious person. شخص مش طموح. And what's this? Agent. Does it need explanation? May I explain it? Yes. عامل بس هذا yes. هذا عامل agent. عامل مساعد صح؟ لكن في الشركات في المطاعم إيش بنسميه الagent اللي بيكون تحت إيد المدير والك ايه اللي بيكون نائب نعم الوكيل النائب وكيله الايجنت تبعك الوكيل بيكون الايجنت الوكيل تبعك a person who is or who works in a factory or a company he's under اللي هو mean the manager بيكون ايجنت الوكيل وكيله الوكيل نعم وكيلك صحيح yes Yes. And if you have a quick look, إذا طلعتوا على التايتل وطلعتوا على حرف الأم, what comes to your mind? إيش حيجي لذهنك؟ إنه حنتكلم عن مين يا بنات؟ عن الماكدونالدز. حنتكلم عن the story behind القصة اللي وراء اللي هو ماكدونالدز. زي ما تكلمنا عن the story أو the man behind KFC, right? But we don't want to discuss every single word. نتكلم عن كل كلمة بكلمة بنات.
I'm going to give you just some hints, بعض الملاحظات, وانتوا تطلعوا quickly at the first paragraph, على الفقرة الأولى, and give me answers, right? You have 1 minute to study the first paragraph. لو سألت سؤال قلت لكم which restaurant يعني إيش يا بنات, which restaurant يعني مطعم, يعني which restaurant opened first, McDonald's or K. لما بنسأل من خير بنقول نيات يعني, yeah. Which restaurant opened first, McDonald's or KFC؟ بطلع في بنات بقول 10 years before, right? هذا 10 years before KFC sold, قبل ما KFC sold first chicken dinners, the first McDonald's restaurant opened in California. So which restaurant opened first, McDonald's or KFC? McDonald's. How many years before? كم سنة قبل منه؟ Ten years before. إذا كان فتح ماكدونالدز, إذا كان متذكرين بنات في 1964 ولا 52 هذا بيكون في قديش بده يكون افتتح؟ 1900 وقديش؟ 42. إذا افتتح المطعم في اللي فات كان the first official Kentucky restaurant opened in 1952. إذا هذا بده يكون افتتح 10 years before بده يكون متى؟ in 1942. 1900 وقديش؟ 42 صح؟ So which restaurant opened first بنات؟ مين المطعم في الأول بنات؟ كنتاكي or McDonald's؟ McDonald's. فاهمين يا بنات؟ إذا فتح قبله بعشر سنوات بديه هيكون هذا قبله صح؟ وصرفنا الفيرب طبعا بدنا نصلح الأفعال كلها في الباست صح؟ مطلوب منا to correct أو to put the verbs in the past simple. هنحط الأفعال كلها في تصريف مين يا بنات؟ If it is regular, it's okay. If it is not, لازم أكون حافظه وتشيك the back. برجع للخلف تبع التصريفات إذا مش متأكد منه, right? Okay. So, Dick and Min. طلعوا الأشخاص الإخوة 2-4 اللي هم أصحاب الأونرز المالكين لماكدونالدز. Dick and Morris. شايفينه بنات؟ اللي هو ماكدونالدز الإخوة الاثنين. وفي قالوا لي في بين قوسين في عندي سل. Sold. The spelling is S-O-L-D. Sold. Sell, sold, sold. So we put sell in the second form. بنجيب الماضي منها ايش بتصير يا بنات؟ Sold. Who can spell it again؟ مين هجها لي ثاني يا بنات؟ It's sold. S-O-L-D. So the past of sell is sold. And we have next, not have. People في number 3, not have. Yes, didn't have. لأن بتكلم عن الباست, لما بدن في الباست بنات إيش بتصير؟ إذن الأول اللي هو sold, عفوا number 2, الأولاني opened, والثالث didn't have. الآن لو كانت بنات have between brackets وقال لك جيبي لي من هالباست ايش بتصير من هاف؟ لا الماضي هادك صلحيها في الاول. الماضي من هاف بنات الشو بيطلع عندي هاد, والتصريف الثالث هاد. الان لو بدي انفي هاد يا بنات ايش بنفيها بمين؟ بديدنت, وبرجع هاد لاصلها ليا منها اللي هو مين؟ فهو مديني بين قوسين نت هاف, يعني هو مرجع لك هاف بس ما عليك اللي تنفيها بمين؟ بديدنت. منفع واحده بكره تقول لي ديدنت هاد؟ لا عمرها ما ركبت بنات, برجع لي برجع لاصله للانفينيتيف خلص بتطير didn't بالسد صح؟ ايش بدها تصير؟ didn't have. برافو عليكم. شوفوا لي نيكست بنات. يس الاخوه اثنين ديك ايش اسميهم؟ اطلع عليهم ايش اسمه؟ ذا براذرز, ذا تو براذرز اسمهم مين؟ اطلعوا عليهم هم بالكابيتال لتر بعد الفقره الثانيه بعد كاليفورنيا. شايفينهم؟ ديك اند مين and Morris صح؟ دي كان موريس. next, didn't want to wait long for the meal after the first McDonald's customers. حبينا الآن 5 ولا 4؟ yes, not yes, want.
بنت بتختلف هذه تختلف هذه عن هذه بنات ذهب وهذه want يريد هذه التصريف الثاني ايش منها منها بيطلع بنات wanted منتظم يعني اوعي تقولي لي هذه تقولي لي عنها went تقولي لي عنها didn't وترجعها لي تقولي لي want لا هذه want بتختلف عن went right هذه وهذه went التصريف الاول منها مين go هاي هذه التصريف الاول want والتصريف الثاني منها مين wanted next كان الباست من كان قد كان قد هذا من الافعال بنات المالهم من الافعال المساعده الناقصه من المودلز بنقول عنهم صح مودل كان قد ويل وود شال شود صح اذا قد بي في عندي كلمه فيرست الان كلمه فيرست مفرد سنجولر الاول لكن لو ذيس جمع كان جبنا مين كان كله طلع مجموعه رايت كان جبنا وير الان بدنا نجيب this was لأنه فعل بي في عنده منه was ومين where هذه للبلورال وهذه لمين للسينجولر الحين أنا كلمة this مفرد ده تأخذ مين يا بنات ده حط this لكن لو this كان جبنا where بس إحنا الآن في عندي this مفرد بدها مين يا بنات بدها was إيه الآن بي اللي جبنا منها أولادها للتصرفات تاعتها ما كانش هو لو كانت فعل لو كان برضى بالأصل اللي هو مين اللي جابهم كلهم اللي هو مين بي بس الآن بدي أصلح بي أجيب منه التصريف الثاني حلاقي بس يا واز يا وير واز وير للتصريف الثاني أمو الزوار للأول مش هاي فيرب مش هاي فيرب تو بي هاي بي هاي تصريفاته أم وإز وآر والتاني بريزنت واز للباست وبين بين التصريف الثالث صح الاول مين بي يعني ابوهم بي لكن لما بدي اجيب منه الماضي هذا ميزته عاد لما بدك تنفي واز وير برجعش كمان مره لاصله لما بدنا ننفيه او بدنا نجيبه نجيب بي بس جبنا منه ابنه وخلص اللي بيناسبه مش عايز ارجع لبي بديش لكن لو كانت في الجمله كان مثلا كان بعد الكود ممكن نجيب كلمة مين ما نقدرش نجيب ولا واحد إلا نجيب مين الأصلي لأنه كد وكان هذول بردوش إلا بالفعل الأصلي المصدر حتى لو كان في الماضي لو كد استطاع أو كان إيش بنحط وراها كلمة مين بنحط وراها بي لو كان بي ويل بنفعش واحدة تقول لي واز أو وير تقول لي لا ولا أم ولا بلزم مين بي لكن لما الآن في الفعل صلحته عشان في الماضي واز أو وير فهمتيها والله عيدها يعني عملناش علاقة في بيع البي بتجيب تخلهوش في الجملة خالص صلحناه وبس تمام شوفوا لي يا بنات ايش ضل بكم ايش صارت بنات بكم نيكست ستارت ستارتد ونيكست ليش وير مش واز لانه براذرز شايفين هالبراذرز براذرز جامع صح براذرز اخوه الاخوه مزبوط مش براذر واحد احنا لما نجيب من بي حنجيب مين حنجيب وير نا ويرنت مزبوط لانه براذرز تاخذ الوير بتاخذش الواز مزبوط بنفع نحط مع البراذرز نحط واز لا مزبوطش ايش كمان يا بنات باي بوت التصريف الثاني من باي بوت اوبن اوبن قديش رقمها باي 10 وي اوبن اوبن يس بوت وي 11 اوبن عشان نغلق يا بنات اللي هو التمرين هذا بتكلم عن اللي هو another restaurant restaurant تاني بيقدم fast food يا بنات وهذا الوجبة اسمها وجبة مين اللي هو مين الماكدونالدز وعرفنا انه الماكدونالدز restaurant open 10 years before KFC تمام يا بنات صح
طيب وصرفنا الافعال على حسب الباست مضبوط. طيب شوف شوف يا بنات ال الكويستشن هذا how many restaurants did Ray Kroc open in the 60s. طلعوا لي بس هذا الجواب وخلاص من البسج من البسج يا بنات بس just one question how many restaurants did Ray هذا الوكيل الايجنت كروك open in the 60s كم عدد المطاعم 25 ياس بطلع 1000 والان ناوي يا بنات هذا ال 1000 نيو ريستورانت صح ال 1000 لكن ناو هاو ماني ريستورانتس ار ذير ناو 25000 تمام يا بنات صح الان اذا هو افتتح في ال 60s افتتح 1000 رايت لكن ناو 25 رايت يس تمام اللي فتح الجداد فتحهم 1000 الان موجودين الان فعليا موجودين 25000 25000 رايت ضلت علينا جزئيه واحده بسيطه بنات وبدي اياها نكست تايم تجيبوها لي معاكم بدنا نستخدم احنا في عندنا جزئيه اللي هو الرايتنج حطوا لي على اخر جزئيه جت ريدي وجت رايت هذه بنعملها 2 ان 1 بنعمل منها نستغلها في حاجتين يا بنات في السبيكينج في المحادثه وفي الرايتنج الان جيت ترايت كن جاهز وجيت ترايت على الوجه الصحيح او المناسب think about the last time what does it mean last time اخر مره you had a special meal بدي هذه مهمه a very important topic بتخص الرايتنج بدنا اياها حنعوزها في الرايتنج هيا the last time you have هيا رايتنج One, our writing. تمام. A special what? علموا عليه هذا التمرين. حطوا عليه the first writing. أول writing حنعوزه معنا بعنوان a special meal. وجبة مين يا بنات؟ وجبة خاصة. وفي عندي بنات guiding اللي هو ideas. أفكار بتساعدني. Number one بتكلم عن مين؟ عن الريزونز سببها وقت ايش سببها هل كانت تو اخذناهم يا بنات هل كانت الوجبه على سبيل المثال لحفله عيد ميلاد وات از ات نقول لحفله عيد ميلاد بيرث ايش بيرث داي ايش يا بنات بارتي رايت هل هي بيرث داي بارتي والله انجيجمنت حفل ايش لا لا تو قلناها انجيج لما قلنا انا انجيج خطوبه او تكون حفله وداع لا يس زواج او زفاف هل كانت زفاف او زواج وتطلعوا لي على البرومبت يا بنات تطلعوا لي هان موجود عشان ناخذها كيف از ا موديل كيف نبدا في التعبير هيو ماي سبيشال ميل شايفين يا بنات كيف نبدا فيها ماي سبيشال ميل واستخدم ايش الفيرب يا بنات كانت ايش حط الفيرب واز لانه الوجبه كم وجبه هي بنات اصلا السبيشال خاص وان ايش بصير يا بنات ماي سبيشال ميل واز لاست مانث ايش المناسبه فور ماي بيرث داي بارتي لحفله عيد مين مين تغيرها لي وتقول لي كانت لحفله عيد ميلاد اخي ماي سبيشال يغير آه بس يغير بدل ماي يقول لي ماي براذرز ما ننساش نحط اس اللي هو الابوستروفي صح ماي براذرز بيرث داي تمام اذا اول لاين اللي بتكلم عن الريزون بتكلم عن البيرث داي بارتي وقال ماي سبيشال ميل وحط الفيرب ما ننساش مين يا بنات واز كانت اوير بس سبيشال ميل واحده اذا اول حاجه خلصنا من الريزون نشوف يا بنات نيكست وير وين المكان هل هو في الهوم هل في الريستورانت
هل في هول في قاعة في صالة رايت تمام؟ إذن الإبليس بتكلم عن مين كمان؟ بتكلم عن الإبليس جاردن بتكلم عن ريستورانت، رحنا مطعم سنابل ريستورانت رايت. إذا بتكلم أول حد تتكلمين لي عن سببها، بعدين البليس اللي قعدتي فيه وأكلتي فيه الوجبة، بعدين المتى اللي هو التايم تبعها وقتيش اللي هو ستارتد متى بدأت وفينشت فينشت. رحنا على الساعة 7 مساء اي ام ولا بي ام؟ بي ام صباحا اي ام. and we went home أو we left غادرنا الريستورانت at على سبيل المثال 8 سبع ساعة بركة رايت. إذن تكلمنا عن التايم، إيش كمان بده بعد كده؟ عن ال... لا في كلمة في بيبول يا بنات، نسين كلمة بيبول. في بيبول الناس معاكي، هل كانوا الفاميلي معاكي؟ الأصدقاء؟ لو كانوا أصدقاء فريندز كانوا معايا ماي يس برادر ماي برادرز ماي فعائلتي خلاص ماي فاميلي وينت وذ مي ماي فاميلي العائله كانت معي. نيكست وات يو وور وين كلمه يرتدي او ارتدى؟ وور التصريف الاول منها ايش يا بنات؟ من وور ايوه برافو عليك ايوه هذا التصريف الثاني من هذه وور التصريف الثاني من مين؟ من وير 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 في فيها اي والله ناسي يا بنات الاي بي الوير والله بدون الاي وير يرتدي بدون اي في الاخر صح؟ بدون وور تمام. وايش كمان؟ ايش ارتديتي؟ بدك تقولي على سبيل المثال I wore a very beautiful long dress. لبست انا ستايل شوي لبست مش مهم، المهم زي ما بدك، المهم اعرف انه انتو في كان سبيشال كلوذز ملابس خاصه، كنا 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 جنتل وكنا بيوتيفول كلوذز. المهم بعدين نيكست في عنا ذا فود بدي الفود شاورما فور اكزامبل ودرينك ايش اذا شربتوا اكلتوا حاجه اكيد اكلتوا وشربتوا. في الاخير اني انترستينج انفورميشن اي معلومات. where you were happy at the end where you were happy هل كنت سعداء when the party finished yes we were happy we all very happy we were we enjoyed our time very much تمتعنا بوقتنا سعيدا and we wished تمنينا happy life for my brother for yes تمنينا حياة سعيدة لأخي right تمام. إذا بنات وقفنا عند اللي هو السبيشال ميل وجبة خاصة هو كان جيف مي كمان مرة بنات تعطيني اللي هو ذا فيرست سنتنس أول جملة اللي بتتكلم عن الوجبة الخاصة. كانت الوجبة الخاصة في عيد ميلاد صديقتي على سبيل المثال ماي سبيشال بيرثداي برافو عليكم اللي بكتب لي كده وبكتب لي بكتب لي الجمل الرائعات زي هيك فول مارك هحط له اللي بكتب لي بدون خطأ إملائي اللي هو spelling mistakes وgrammar هحط فول مارك تمام إن شاء الله بكده بكون يا بنات خلصنا. يعطيكم العافية prepare for the next time علموا لي بنات على first meeting first meeting بتحضروا لي على على الباست كونتينيوس على الماضي مين يا بنات المستمر.